حراء تسبي اسبريس في كل مكان، السلام عليكم. معكم برك ابو علي من مدينه مونريال. ضيوف هسبريس اليوم هو مجموعه من المغاربه اللي مندمجين سياسيا هنا في كيبيك، وعندهم رغبه في الترشح والمشاركه في الانتخابات اللي غتعرفها كيبيك في 1 اكتوبر 2018 من اجل تشكيل برلمان كيبيك. مجموعه من الشباب المغاربه اللي اختاروا مجموعه من الاحزاب اللي كتوالم القيم ديالهم والافكار ديالهم وكذلك المبادئ ديالهم. مثلا مروه رزقي ترشحت مع الحزب الليبرالي في مدينه سان-لورون، وكذلك منصف الدراجي ترشح مع نفس الحزب في مدينه نيليغون وفي دائره نيليغون، وكذلك عزيزه ديني اللي ترشحت مع الحزب الاخضر في دائره لابينيير، وكذلك محمد برهون اللي ترشح مع الحزب الليبرالي في طايون دائره طايون، وكذلك انور اليوبي اللي اختار حزب المحافظ من اجل الترشح لهذه الانتخابات. هذا فيما يخص المرشحين، ولكن هناك انتظارات سياسيه وهناك انتظارات من الجسم الاعلامي والصحفي والسياسي وكذلك الحزبي من درجه مشاركه الجاليه المغربيه في هذه الانتخابات من خلال التصويت. إذا كاين هناك دعوة الجميع المغاربة والعرب والمسلمين المهاجرين من أجل المشاركة في هذا الاقتراع. خليكم مع هذا الريبورتاج. Alors, encore une fois, il y a une élection provinciale et l'équipe libérale, nous sommes présents sur le terrain pour vous parler de notre plan pour continuer à faire prospérer le Québec tous ensemble. L'une des principales raisons qui m'ont fait sauter en politique provinciale, c'est évidemment le discours divisif de M. Legault avec son test d'expulsion. Ma mère, quand elle est arrivée au Québec en 1980, parlait un petit peu le français, mais elle ne le maîtrisait pas parfaitement. Si ça avait été le gouvernement de M. Legault qui était au pouvoir, ma mère aurait été expulsée. Moi, je n'aurais pas eu la chance de pouvoir m'épanouir ici au Québec et pouvoir continuer à faire des belles études. À titre de professeur, je crois vraiment que l'éducation est une priorité pour nous tous. L'intégration politique. Pour moi, ça commence à tous les échelons et à toutes les instances où est-ce qu'il y a des décisions qui sont prises. Que ce soit le conseil d'établissement de l'école primaire, secondaire, ainsi que le cégep, ou même, par exemple, en milieu des commissions scolaires. Il faut s'impliquer. Et ça, c'est pas juste aller voter, c'est aussi s'impliquer, avoir une voix à table des décisions. J'aimerais effectivement qu'il y ait de plus en plus de personnes qui décident de participer, des militants, des gens qui apportent des idées, des propositions pour améliorer notre quotidien. Il faut arrêter d'avoir des décisions qui viennent du haut vers le bas. C'est toujours préférable d'avoir des décisions qui partent de la base, qui montent jusqu'en haut. À titre de futur député de Saint-Laurent, j'espère très bien apporter une voix forte pour tous les Laurentiens à l'Assemblée nationale. À tous mes amis marocains, nous sommes en période électorale, c'est le temps de vous exprimer, c'est le temps pour vous de choisir votre prochain gouvernement. Choisissez entre un gouvernement qui est plus ouvert sur le monde ou un autre qui propose la division et l'exclusion, au pire encore la fermeture. بالنسبه ليا يعني تمثيل الناخبين ديال المقاطعه ديال نيليغون هو شرف، وكذلك هذه المنطقه اللي انا تنسكن بها، يعني عرفت الواقع ديالها، مشاكل ديال الناس ديال الوست، الهموم ديالهم، وكذلك من اجل يعني تمثيل السكان ديال منطقه نيليغون على الصعيد يعني في البرلمان الكيبيكي. انا يا اخي اعتز بالجذور ديالي وبالاصل ديالي كمغربي داخل المجتمع الكيبيكي او الكندي، فانا يا مواطن كيبيكي كندي منخرط في الحزب الليبرالي اللي هو عنده واحد البرنامج انتخابي اللي تهدف انه يعني تحسين الحياه المواطنين الكيبيكيين وتحسين الحياه المواطنين، يعني كيف يكونوا مواطنين اصليين او لا يلاه جاو هذه سنه ولا سنتين ولا بضعه اشهر. فبالنسبه لي الحزب الليبرالي هو الحزب اللي ساعد وتساعد دائما جميع الجاليات كيف ما بيكون الاصل ديالهم او لا دات داريفي ديالهم الكيبيك من اجل الحياه كريمه وافضل. وكيف قلت لك يعني انا بالنسبه لي الدائره اللي غنمثلها ابارتيغ دو 1 اكتوبر فهي دائره اللي فيها مجموعه من الجنسيات، فيها مصريين، فيها باكستانيين، فيها مغاربه، فيها جزائريين، فيها كنديين فرنسيين، فيها كنديين اللي تنطقوا باللغه الانجليزيه، يعني تقريبا عندنا واحد ما يكثر من 100 جنسيه. يعني سي فاسيل ان ملي تيديروا الناس التحليل ديال المشاركه السياسيه نعرفوا شكون الناس اللي صوتوا وشكون الناس اللي ما صوتوش. انا النصيحه ديالي يعني انه من باب يعني المشاركه، يعني المشاركه هو التصويت
المشاركه السياسيه تبدا بالتصويت، ولكن قبل من التصويت انا نطلب لجميع الناس في اي دائره انتخابيه سيروا تكلموا مع المرشحين ديالكم بامبوغ هذا المرشح من اي حزب، واخا يكون حزب اللي ما تتقاسمش معاه يعني الافكار والاراء ديالك ولا ما متفقش مع السياسه ديال الحزب ديالو كلها، لان الا ما مشيناش وما قلناش ليهم بان السياسه ديالهم ما تتلائمش مع 2018 يعني سياسه قديمه، فهذا عبرنا على الاراء ديالنا. وبطبيعه الحال التصويت فهو عمل سياسي جد مهم. بالنسبه ليا كنظن ان يعني انا ديجا يعني ميليتونت مع البارتي قبل ما نكون كانديدات ديال البارتي، والفكره كانت فكره انني يعني كان خاصني با فورسيمون كون كانديدات، ولكن نكون ندير شي حاجه باش نحاول نغير بعض الاشياء اللي كيوقعوا في الكيبيك. يعني كما كنعرفوا حنا في الكيبيك دابايا دوبي 2014 depuis 2014 كانت الغوفرنمون بيكيست يعني ديال البارتي كيبيكوا اللي كانت في البوفوار، وكاع الناس اللي عايشين في الكيبيك يعني عارفين بان كانت لا بيريود كنهضروا على لا شارت كيبيك qui était proposée par le parti québécois. Et هذيك la charte, il y avait beaucoup de à la période de la charte, vu que la charte براسها كانت plus كتفيزي يعني pour moi personnellement كانت كتفيزي les minorités en particulier les femmes musulmanes voilées comme moi. هذا الشيء يعني خلاني انا vu que انا مع البارتي يعني بديت كنخدم معاهم ديجا، انا شوي لاجون دو ريسورس هيومان ديالهم، دونك انا خلاني نفكر علاش لا. و سيتي une proposition du chef du parti qui m'a proposé d'être candidate pour le parti. Et autant plus que le parti vert كانوا ديجا داروا كانديدات يعني في 2014 في الكونت اللي انا فيه داروا كانديدات voilée, mais la candidature d'elle n'a pas été acceptée. Donc parce que ils ont dit que les règlements c'est que ça doit être خاصو يكون les cheveux ديالها كيبانوا et tout ça, donc et que c'était pas possible d'accepter sa candidature. Du coup le parti ils ont beaucoup milité pour un peu changer ces règlements et ils ont réussi à le faire. Donc la preuve que je suis maintenant candidate et j'ai déjà présenté ma candidature au directeur du scrutin. Et il y avait pas de problème, donc heureusement. انا يعني اي واحد فينا يعني في مجتمع باش نغيروا من المجتمع عندنا بزاف الحوايج نقدروا نغيروا بهم. السياسه autant plus que حنا on est dans un pays démocratique et pays de liberté. هنا on a la possibilité باش حنا نشوازيو les élus ديالنا الناس اللي كيريبريزونطيونا. يعني pour moi voter c'est un devoir. Il faut vraiment voter. Parce qu'après, si tu votes pas, t'attends pas à grand chose. Après, tu peux pas aller dire on n'a pas fait de ceci pour moi. Non, il faut que tu participes. La participation, c'est quelque chose de très important. Un vote, 2 votes, 3 votes, ça change beaucoup de choses. Donc, on peut pas dire que non, moi, je peux pas changer. On peut changer les choses. En votant, et les femmes, c'est bien sûr que les femmes peuvent changer beaucoup de choses. Les femmes... comme j'ai expliqué, les femmes, comme moi par exemple, les choses qui m'ont poussé vraiment aussi à aller en politique, c'est que on parlait toujours des femmes et des femmes musulmanes, des femmes en général. Les femmes, c'est difficile de faire de la politique, mais il faut avoir la volonté. Moi, la volonté pour moi, c'est que je veux défendre des femmes comme moi, les femmes qui se sentent laissées de côté. Et moi, à ces femmes, je m'adresse et je leur dis, votez, vous allez changer les choses. Ne dites pas que ça va changer, mais ça va changer. Donc, votez, faites votre devoir, comme moi je l'appelle, et c'est sûr que ça va changer beaucoup de choses. هي مرحلة مسلسل يعني بدأ بالاندماج الاجتماعي، اندماج ثقافي، كان عندي ديجا اندماج سياسي داخل الحزب، خديت مهمات. الآن يعني قررت بموافقة ديال الحزب بيان سور أنني نترشح. يعني هذه بالنسبه لي مرحله مهمه، يعني كان نتيجه النتاج ديال العمل اللي قمت به في السابق. بالنسبه لي شخصيا يعني خديت الوقت الكافي باش نعرف لا سبيسيفيسيتي ديال هذا المكان هذا ديال الكونتي ديال تايون في لونغوي في لا ريف سود. يعني صله الوصل المهمه بالنسبه لي انا هو انا جاي من الدومين ديال السوسيو كومونيتير، وهنايا معروف هذه المنطقه هذه بلي زاسوسياسيون الجمعيات بالعمل ديالها الكبير جدا. يعني هذا خلاني انني نكون ملم بالحاجيات ديال الاسر هنايا. في اطار هذا لونغاجمون هذه تنقول بان الجمعيات اللي تتقوم بمساعده لي بيرسون ايسو دو ليميغراسيون، كون جو بارل لي بيرسون ايسو دو ليميغراسيون ولا الجاليه المغربيه والمغاربيه بصفه خاصه كبيره هنايا.
يعني وتكلمت مع مجموعه ديال الناس هنايا بان كاين البوزوان ديال لا مان دوفر، كاين البوزوان ديال لاكومبانيمون في لانتيغراسيون. انا تكلمت عاوتاني مع مجموعه ديال الجمعيات هنايا ودي جروب كومونيتير ديال الجاليه ديالنا، عندهم اشكالات اخرى يعني تتعلق بالاسره، تتعلق بالاطفال، وهذا غيكون من بين الاهداف ديالي سيغتانمون. اول مره في تاريخ الانتخابات بمقاطعه كيبيك يعني وصلنا لستة او 7 ديال المترشحين، بما فيهم على الاقل 2 مترشحين ان شاء الله مضمون النجاح ديالهم. مي من ناحيه يعني الكميه، وهنا تنتكلم بلوس على لونغاجمون ديال لي سيتويان دوريجين ماروكان باش يمشيو يصوتوا. هنا ما نكذبوش على نفسنا، باقي يا دو ترافاي افير، وتنتمنى ان في سنه 2018 الناس يمشيو يصوتوا ماسيفمون، ماشي باسكو يليا ان انجو سوسيال لان الاحزاب اليمين يعني تتشكل خطر على الاندماج وعلى بصفه عامه، مي بور الي فوتي باسكو سي ان انغاجمون سيفيل. صفتي كعربي وكمهاجر لهذه الدولة ديال كندا وبالأخص المنطقة كيبيك، فالدور ديالي في هذه المشاركة ديالي بالنسبة لهذه الانتخابات على الصعيد كيبيك، وهو باش نرفع المعنوية والقيمة ديال المهاجرين العرب، وباش يكون عند المهاجرين ديالنا العرب وعند المسلمين يكون عندهم واحد الصوت داخل قبة البرلمان ديال كيبيك. وباش والهدف من هذا الشيء كله هو باش نحاول نساعد الاخوان ديالنا العرب وبصفه عامه المهاجرين ككل، باش نساعدهم وباش نحاول نلبي لهم بعض المطالب ديالهم وبعض الاقتراحات ديالهم بالنسبه للهجره. بالنسبه للهجره تيقول بان خص تكون واحد الهجره، ولكن تكون هذه الهجره معقوله وتكون قانونيه، تكون مشروعه، تكون بنطاق قانونيه. فانا اللي تنطلب من الاخوان المصوتين وبالاخص العرب باش يكون واحد الاتفاقيه، ويختاروا المرشح اللي غادي يكون عنده كفاءه وعنده تجربه، واللي غادي يحاول يدافع على الحقوق ديالهم وغادي يحمي لهم المطالب ديالهم. ان من نهار دارت انتخابات لا في كيبيك ولا في كندا ما عمرنا عندنا شي مرشح تنتمي لشي دوله عربيه ولا شي مرشح مسلم اللي تيمثل الجاليه المسلمه والجاليه العربيه في مجلس لا في مجلس النواب ديال الصعيد الكيبيكي ولا في مجلس النواب على الصعيد الفيدرالي. ما تنساش تابونا في لاشين وتاكد بالجرس باش يوصلك جديد الفيديوهات من هيث بريس.